حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه نه صرف سنڌي ڪوتا جو ڪاڪ ڌڻي پر دنيا جي سڀني سرجڻهارن جو سرتاج آهي. هن در تان سر ۽ سوز جي جيڪا تند تپي، ان جو اهاء وقت سان گڏ وڌندو ويو آهي ۽ اڄ به هي در سنڌ جي نجات جو در ليکيو وڃي ٿو. سرڪار لطيف سنڌ جو رهبر ۽ رهنما آهي. سندس ٻوليء جو لهجو سادو، سلوڻو ۽ عام فهم هجڻ سان گڏ سندس سڀئي ڪردار سماج مان چونڊي کنيل هجڻ سبب صديون گذرڻ کان پوء به سندس ڏات جي وٿ اوتري املهه ۽ عام خلق جي دل جي خزاني ۾ سانڍيل ملي ٿي. جنهن دور ۾ دنيا جي علم ادب ۽ آرٽ شاهن شهنشاهن جي دربارن جو گولپو پئي ڪيو، تڏهن شاهه عبداللطيف ڀٽائي پنهنجي وطن جي عام لوڪن، مسڪينن، مارو ماڻهن جي دلين جو ترجمان ٿي اڀريو ۽ وقت کي واسيندي دنيا جا دنگ اڪرندو ويو. کوڙين ڪتابن ۾ حرف مڙوئي هيڪ، جي تو نظر نيڪ ته بسم الله ئي بس اٿئي. شاهه سائينء جي قدمن جن پٽن جي خاڪ کي سون بنايو، ان مان لاڙ سڀ کان اهم ۽ ذڪر لائق خطو آهي. ساريالي جي جوڀن واس ۾ مهڪندڙ هن مٽيء سان شاهه سائينء جي انسيت جون انيڪ شاهديون اڄ به موجود آهن ۽ شاهه سائينء جي شاعريء تي سڀ کان وڌيڪ اثر لاڙ جي ٻوليء ۽ لهجي جو رهيو آهي. آخر هيڪڙائي حق ٿيو، نه اول ٻيائي، رام رحيم نه تن سان، جن تڳي تپائي. پوء ڀڳوان تن ڀائي، جيڪي پاسي چئن پنجن کان. لاڙ ۾ خاص طور پراڻ نديء جي وهڪرن ۽ ولاسي جي پٽ کي شاهه سائين جي سفر جو محور چئجي. هي ماڳ اڄ به مرشد لطيف جي فقيرن، حافظن ۽ سگهڙن جو سينگار آهي. لاڙ جي پٽن ۾ سون جي تعداد ۾ شاهه سائين جي رسالي جا ياد حافظ موجود آهن، جن ۾ جوان، ٻڍا، ٻار ۽ عورتون شامل آهن ۽ اڄ به لاڙ جون سانجهيون، ڀٽائي سرڪار جي بيتن سان لڙن ٿيون ۽ صبح رسالي جي سونن روپن ورقن مان اڀرن ٿا. هي ڀٽائي سرڪار جي بيتن سان ڪچهرين جو مور پنک وطن آهي. آئون عبدالشڪور سومرو پٽ صالح سومري جو پنهنجي ڳوٺ ۾ ڪچهريون ڪرائيندو آهيان ۽ منهنجي سڄي زندگي ڀٽائي جي ڪچهرين ۾ گذري آهي ۽ وڏيون محفلون ڪرائيندو آهيان جنهن ۾ پندرهن پندرهن ويهه ويهه بيتائي هوندا آهن ۽ مون پنهنجي زندگيء ۾ وڏي ۾ وڏو خرچ انهي ڀٽائي جي بيتن جي پٺيان ڪيو. سوداگر سمنڊ جا لاڄون لال وٽيج، اڇا اولا عاج جا چڱا چٽائيج، سڙهه سبي سڪلات جا کوها خوب کڻيج، ست سکائون سر ڪري ڇهه ڇڄيريون اڏيج، ٻارهن، تيرهن، پندرهن، سترهن سينگاريج، ساري سٿ سيد چئي پوري پڄائيج، ملان معلم خبرون پڇي پروڙيج، وسقاهم ربهم شرابا طهورا هي پاڻي پاڪ پيئيج، پوء جنهن کي سڪي سڀ ڪو پرين سو پسيج، پوء ان لڙ ۾ ڪيم لڙيج ته ستڙ سامونڊي ٿئين. شاهه صاحب کي نه فقط لاڙ پر سنڌ ۽ ان جي ڀرپاسي علائقن کي ڏسڻ جو ۽ اتي وڃڻ جو هڪڙو عشق هو. بنيادي طرح هن سنڌي ماڻهن جي رهڻي ڪهڻي، ان جي حالتن جو بغور جائزو پئي وٺڻ چاهيو. اهو ئي سبب هو جو شاهه صاحب لاڙ ۽ ان سان جيڪو گڏيل علائقو آهي سامونڊي علائقو، سنڌو درياهه جو علائقو، ٻيو ته ٺهيو پر اتر تائين اتر تائين ويو آهي شاهه سائين. سکر، کوڙا ان پاسي بکر جي پاسي. پر هاڻي توهان جيڪا لاڙ جي ڳالهه ڪئي آهي اهو سنڌي ٻوليء جو اهو حصو آهي جنهن ۾ بنيادي طرح صحيح سنڌي ڳالهائي وڃي ٿي شروع کان وٺي. سنڌي ٻولي کي جيڪو مرتبو ۽ مان جنهن لطيف جيئن لطيف ڳائي آهي اها اڄ نج سنڌي رهي ڪونه اسان کي ڏاڍو ڏک آهي ته اسان شهر ٻاهر وڃي جيڪڏهن نج سنڌي ڳالهايون ٿا ته اسان تي کلن ٿا. اسان کي پنهنجي زبان تي کلن پيا ماڻهو. يار سنڌي نج ته اها آهي. ڍولڻ ڪڄاڙيا تو ٻولايو ٿو ٻوڏ چئين. هاڻ جي ڪڄاڙو ٿا چئون ته به ويل ۾ ٿا پئون. ڪيڏانهن وڃون اسان جي سنڌي نج ته آهي اها شيء. نند ڪي گند، برو ڪي بيا، اٺن اوٺيئڙن ري مون کي پهر پيا، تون ستين سيج پلنگ تي پائي لال ليا، او اڙون جهليو اوجهرين هو وهاڻي ويا، سيڻ توکان سيد چئي کاڻيء ننڊ نيا، وڃي ٿاني ڪا ٿيا جت پنهنجي جوء ۾. جيڪو اثر ڀٽائي لاڙ کان ورتو آهي هيو اڄ کان 300 سال اڳ ۾ اهو ساڳيو اثر اڄ لاڙ ڀٽائي کان وٺي پئي ۽ لاڙ جو سڄو خطو مانجر وارو سڄو جيڪو علائقو آهي ان سڄي ۾ ڀٽائي کي ائين پڙهيو ٿو وڃي ڄڻ ته ڀٽائي اڄ جو شاعر آهي هنن جي لاء. منهن ڏسيو ميار جون، مٿو پٽي مٺي، وڇ نه ڏسي وٿاڻ ۾، ڪڪين آئون ڪٺي. ويچاريء جي واري، تون ڀر ۾ ڪج بٺي. ساڙ، تو سٺي، مون سان ڪونه ڪئي ڪونهن ۾. دنيا ۾ مون کي ته گهٽ ۾ گهٽ اهڙو ڪو به مثال ناهي مليو جو ڪوئي شيڪسپيئر جو حافظ هجي، ڪوئي ڪالرج جو، وليم ورڊس ورٿ جو حافظ هجي، گوئٽو جو حافظ هجي يا جيڪو آهي سو ان کان اڳيان يونان جا جيڪي شاعر هيا انهن جو ڪو حافظ هجي، اهڙو ڪو به رڪارڊ ڪونه ٿو ملي. يقينن انهن جا ايڪسپرٽ اسان کي ملن ٿا، انهن جا جيڪو آهي سو ڄاڻو ملن ٿا، ماهر ملن ٿا پر هنن جو برزبان حافظ اسان کي ان کان پهريان جيڪو آهي سو صرف قرآن شريف جو ملي ٿو ۽ ان کان پوء اڄ اسان کي ڀٽائي جا حافظ ملن ٿا جيڪي لاڙ کان ويندي ٿر کان ويندي ڪڇ ڀڄ واري علائقي ۾ اڄ به جت آهن اهي اهي به ڀٽائي جا حافظ آهن هيڏانهن اچو ڪوهستان جي پٽي ۾ ايترا ڪيترائي آهن جيڪي بظاهر ته اڻ پڙهيل آهن پر ڀٽائي جا حافظ موجود آهن. لاکو لوڻي آيو، جنهن جي هٻي پئي هاڪ، پاور کان پرڀريرو ڏونگر پئي ڏاڪ، اونيون ۽ ايراڪ گڏيو تان گهڻو ٿيو. آء ٽولا ٺاهي ڌاڙا هڻڻ لڳو. جتان پوي اتان ڌڻن جا ڌڻ ڪاهيو وڃي. جن ڦرن جون ماهون ڪاهجي وڃن ته اهي ٻچڙا ڪيڏانهن وڃن، ڦر ڪيڏانهن وڃن. رڙي ري ٻارڻ روئي، رڙي ري ٻارڻ، رڙي ري ٻارڻ روئي، واڙهي پايو وڇڙا. کرا ويڻ کنگهار کي چينچل اڀي چوئي، کرا ويڻ کنگهار کي چينچل اڀي چوئي، واڙي وڇ نه ڪوئي، لاکو لوڙائو نه سان. لاڙ ۾ لطيف سرڪار جي پنڌن پيچرن هتي رڻ جي راهه وٺي ڪڇ ۽ ڀڄ تي ڀٽائيء جي ڀيرن جو هڪ عجيب رومانس مهڪندو رهي ٿو، جنهن جي وک وک تي تاريخ تي اڻ مٽ ڇاپ ڇڏيندڙ لوڪ رزميه ۽ رومانوي قصن ڪهاڻين جا ڪردار ملن ٿا. ان دور ۾ هي پٽ وڻج واپار لاء دنيا ڏي کلندڙ پهريون دروازو هو. سائين عرض هي آهي شاهه صاحب جا پيرا کڻجن، گنجي ڏونگر گام جو پيو جن پرو، ڇڏي کيٽ کرو لوچي لاهوتي ٿيا. هاڻ اتان گنجي ڏکن کان جيئن نڪتو آيو آهي، آيو آهي پٽي هل تي. پٽي هل تو ۾ پور اڳيون ناهي آب جو، سڪين ڪهڙي سور جو پيئي واري وچ ۾. پٽي پٽي هل چئي پرين کي ساريائون سڪو. آهي م اولاڪو جسو تڙ جو جان ۾. جسو تڙ جڏهن پٽيهل ۾ وهنجندو هو نه، تڏهن پٽيهل ڇوليون هڻندي هئي. ڇولي هڻندي اتان آيو آهي. اتان نڪتو پوء جيئن آيو آهي، چون ٿا اها روايت آهي ته آيو آهي روپاهه ماڙي تي ته دودي سومري تي اتي به چيو اٿس ته ڪڏهن ڳاڙهو گهوٽ ڪڏهن مڙهه مقام ۾، واري سندو ڪوٽ اڏي اڏيندين ڪيترو. هاڻ جڏهن اچي ٿو وري هتان پٽي وٺيو دودن واري ماري تي، دودن وارو مارو اتي جي اتي جي جيڪا تحقيقات ڪري ٿو سائين اتي ٽڪرا ٽڪرا تلوارن جا ڏسي ٿو، تيرن جا ڏسي ٿو ۽ ان کان پوء ان جي پرک ڪري ٿو ته هيء ڪهڙي شيء هئي؟ هيء ڪهڙي ڌات آهي؟ لوهه جي آهي، رڪ جي آهي، سون جي آهي، چاندي جي آهي، پتر جي آهي، هن ۾ ڪهڙيون شيون آهن؟ سائين وڏو وينجهار به هو، ان شيء کي سڃاڻندو به هو. سائين چئي ٿو، منجهس ريکون رڪ جون، ڪي ڪنجهو، ڪي ٻاٽ. منجهس ريکون رڪ جون، ڪي ڪنجهو، ڪي ٻاٽ، هي تڏهوڪو آهي گهاٽ، جڏهن سمي هٿ هئي صاحبي. لاڙ جي هن لال هندوري ۾ بڙ جو ڍورو اهو لاڏلو ڳوٺ آهي، جيڪو ڀٽ ڌڻيء جي عشق ۾ رچي اهڙو ريٽو ٿيو، جو اڄ به انهن پکن جي ڪکن ۾ شاهه سائينء سان سڱ جو سرهو واس ورڇجندو رهي ٿو. ڀٽائي سرڪار پنهنجي حياتيء ۾ هن ڳوٺ ڏي ور ور ڀيرا ڪيا. اڄ به سائينء جو صديون پراڻو کوهه ۽ گگان جتڻ جي اداس قبر ڀٽائي سرڪار جي گنج جي سڀ کان پهرين ڪاتب عبدالعظيم شاهه جي تربت ان محبت جي شاهديء طور هن ڳوٺ ۾ موجود آهي. سائين ڏاڏي گگا فقير رمضان جت ۽ فقير عبدالعظيم اهي ٽي مين ماڻهو هئا جيڪي شاهه کي تمام قريب رهيا. هاڻي اها اسان کي وڏن کي خبر هئي پر اسان کي خبر ڪانهي ڪا ته انهن مان فقير رمضان ڀاء آهي يا پٽ آهي. هاڻي انهن مان هڪڙو ڏاڏي جو پٽ آهي هڪڙو ڀاء آهي. خاندان هڪڙو ئي. هي تاريخي باغ آهي ۽ هن ڳوٺ ۽ هن سرزمين جو سنڌ تي احسان آهي، سنڌين تي، جن شاهه جو رسالو هتي ترتيب ڏنو. بڙ جي ڍوري جي جتن جي پنهنجي مرشد، شاعر ۽ رهبر سان اها سڪ ۽ عقيدت وقت جا وهڪرا ڪنهن ٻي ڏس موڙي نه سگهيا آهن. توڻي جو هاڻي پراڻ نديء جا اهي وهڪرا ساڳيا نه رهيا آهن ۽ نه بڙ جو ڍورو تارئون تار وهي ٿو، نه پٽيهل جا پٽ ساڳي واس سان واسجن ٿا، نه روپا ماڙيء کي اڳوڻو رنگ آهي، فقط بڙ جي ڍوري جو ڳوٺ آهي، جيڪو ڀٽائيء جي سڪ جي ليڪي ۾ قائم آهي. ڍورو جيڪو اچي ٿو، اهو هاڻي ته هتي ته هن جا نشان موجود آهن، پر اڳتي هلي ماڻهن زمينون پوکي اهي لٽي ڪري زمينون آباد ڪري ڇڏيون ته وري انهي کان اڳتي پوترين وارو ڍورو ڪري سڏبو آهي، اهو انهن جا به نشان اتي آهن. انهي کان اڳتي پير جو ڍورو ڪري سڏيندا آهن، انهي جا به نشان موجود آهن ته پوء وري وچ ۾ ماڻهن ٻنيون پوکي ڇڏيون آهن، اتي آباديون به اچي ويون آهن. هي اصل اسان ٻڌو ته اها آهي پراڻ جو هڪڙو وهڪرو آهي ۽ هن جي ڪناري تي هتي وڻ به هڪڙو وڏو هوندو هو بڙ جو، جو اسان جي دور کان اهو اڳ ختم به ٿي ويو هليو. اهو بڙ ايڏو وڏو هوندو هو جنهن هيٺ اسان جا هتي جت ڳالهيون ويچارا وڏا ڪندا هئا ته اهي عيد نماز به ان هيٺ پڙهندا هئا ته ان جي وڏي امڪ هوندي شاهه به وڏي هوندي جنهن ۾ ٻه اڍائي سئو کٽ ماڻهو رکندا هئا ايڏي ان جي شاهه هوندي هئي جو بدين کان ماڻهو نڪرندا هئا ميداني علائقو هوندو ته اهو ئي هڪڙو وڻ هوندو هو جيڪو نظر ماڻهن کي ايندو هو. بڙ جي ڍوري جي گگان جتڻ شاهه سائينء جي سڀ کان پهرين ياد حافظه هئي، جنهن کان پوء هنن پٽن ۾ شاهه جي ڪلام کي برزبان ياد ڪرڻ جو رواج پيو ۽ عبدالعظيم شاهه پاڻ کي جت سڏائي ڀٽائي سرڪار جي بيتن کي ميڙي چونڊي هٿ لکت ۾ آڻي گنج جي صورت ۾ پنهنجي محبت کي معراج بخشيو. شاهه سائينء جي هن ڳوٺ ۽ جتن سان محبت سندس ڪلام ۾ جا بجا نظر اچي ٿي. ججهي جس جتن کي جتي جت رهن. آئون به انهن جي آهيان، گولي گگهي رن. ڳاڙها گل گگن ۾ مٿي ٽونر ٽلن. اڇي ڦيڻ اٺن جي مانجهي رهي من. جيء ۾ جت رهن ٻي پروٿڻي پاسي the. کاهوڙيا کڻي منهنجا ويڙهي جهپ ويا. سيڻ ته منهنجا سيد چئي هتي جي هئا. پسي پڊ پرين جا مون کي لڙي لڙڪ پيا. ڏيهي ڏور ٿيا ۽ ڏيان ڏوراپا ڪن کي. جنهن ٽيم ۾ شاهه عبداللطيف ڀٽائي هتي ڏاڏي گگا وٽ آيو هو، ان وقت ۾ ڏاڍي گرمي هئي ته شاهه عبداللطيف ڀٽائي ڏاڏي گگا وٽ اچي پکي جي گهر ۾ اچي ويٺو. ها گرمي جي ڪري اٺ جو کير گرم هو، پوء ان ۾ ٿورو ٿڌو پاڻي ملائي ڏاڏي گگا ان کي ڏنو. پوء شاهه سائين ان پکي جي ٿڌي هوا ۾ ويهي ۽ وري است وارو کير پيتو، پوء ان تي اهو بيت چيائين ته کوهي ماڙيون کوهي بنگلا، پکا سندن پن، است جو اٺن جي مانجهيو رهيو من، جيء ۾ جت رهن ٻي پروٿڻي پاسيو جي. منهنجي ناني هئي الله ڏني، هوء ته رسالي مان حافظ هئي، پر اسين ننڍڙا هوندا هئاسين ته اهي بيت جي پڙهندا ته اسين ٻڌندا هئاسين. پوء ته اسان پير کوڙيا غربت جا هول کڻي ويا. پوء ڪو ياد آهي، ڪو وسري ويو آهي. هاڻ اوهان اچو ته اسين ڦڪا لاٿيون. جت اسين ۽ بيٺ به آئين اسان کي سڻايو. اسان لاء مرڻ آهي، جيئڻ ڪونهي. ۽ هڪ روايت اها به آهي ته شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه هن ڳوٺ کي پنهنجي آخري آرام گاهه جو شرف بخشڻ جو به سوچيو هو. ۽ اڄ مرشد لطيف جي پيرن جي خاڪ جو اهو سون، بڙ جو ڍورو، وقت جي اک ۾ ڪنهن گرم ڳوڙهي وانگر شاهه سائين جي ياد ۾ هر گهڙي آلو رهي ٿو. اها آئون رسالي جا مارويء جي داستاني مان 20 پنا پڙهيل هيس. مون کي بيت ايندل هئا. هيو مٿان اهڙيون خاندانيون لٽيون وييون ڳالهيون هليون. بابا هاڻ هيون ويچارو مري ويو. پر اسان تي اهڙا لوڊ آهن جيڪو ڪو ويهي نه ته ان کي خبر پئي ته هنن جو وقت ڪيئن ٿو گذري. سوم پسان پئي سومرا، ري پرين پئي، مل نه رسائي مارون ۽ مون کي ڪو ڏي، ته ساڻ سڀيئي ڳجهه ڳر يا ڳالهي. پانڌي پرين پنهوار کي، جان پيو وڃي وس. ساري ڏجان سرتين کي، سلامن سيس. ته آئون اوهان جي آهيان، گولي مٿي گس، پوء ويٺي ڪريان وس، آئون ايڏانهن جي اچڻ جو. کاروڙيا کڻي ويا ڳالهيون ڳڻ ڇڏي، وڃي ويٺا ويڙهه ۾ اجهائون اڏي، ڀينر ڀاڳ وڏي ملنديس ماروئڙن، عمر اباڻن جا ڦڦڙن اندر ڦٽ، سا ڪيئن ويهان سومرا کلي مٿي کٽ، لوئيء مٿان لٽم لاهيندي لڏون. باقي سائين جون ته نشانيون سائين جو درگاهه جيڪا هئي سي شوق هتي جو. سائين واري هتان ئي کڻي ويو آ. واري اها معنيٰ هيڏي هيڏي ڏاٻلي هئي ان ۾ ڪاڪر وجهي اها کڻي ويو جيڪا وڃي پنهنجي ڪرامت سان ڀٽ پيدا ٿي آ.